سانگڑہ پریس کانفرنس کنانا جمعیت علماء اسلام ءِ بنجاہی راہشون و سینیٹر مولانا عبدالغفور حیدری ءَ گوشتگ کہ ملک اے وہدا راج دفتر ءِ باز نگیگیں جاوراں گوں دوچاری۔ آئی ءَ گوشتگ کہ ہچ وڑیں گہتری امید گندگا نیست۔ آئی ءَ گوشتگ کہ ملک ءَ لین، گیس و آپ ءِ باز کمی ءُ بزگیں مہلوک ءِ جیڑہ و جنجال آماچ انت و سرجمیں ملک ءَ بلیک واٹر سی آئی اے ءِ حاکمی انت۔ آئی ءَ گوشتگ کہ اگاں دو بر ڈرون ارش کنگ بیت، گڑا ایشی ہلاف ءَ سرجمی ءَ زہرشانی کنگ بیت۔ نیٹو سپلائی ہچ وڑا بوہگا نئیلیت۔